چھیکڑی بکھا بھیݙو جوانیں دا، ہک دے ناں سعید، ٻئے دے ناں ثعلبہ۔ سعید دا بکھا ونڄݨ دا پئے، ثعلبے دا بکھا کھڑݨ دا پئے۔ دھاڑ کڈھیس، آہدے میݙا کریما، سعید دا معنی بختیں والا، ثعلب دا معنی تھیندے لومبڑی۔ محبوبا، بختیں والے نال رلئی ویندی، لومبڑیاں روندیاں کھڑئی ویندی۔ نئیں چھکدی محبوبا ایویں تیکوں، او بھلیاں نال نبھیندے ہر کوئی، مندیاں نال نبھا تے سہی۔ آہدے میݙا کریما، چنڳے کوں ہر کوئی ہاں نال لیندے، بریاں دا آسرا محمد اے جیڑھا سینے نال لیندے۔ پتہ اڄ محبوب میکوں کیوں پیا نکھڑیندے؟ میݙا کریما، منت لئی ڄلو، میݙے بکھے والے سعید کوں کھڑئی ڄلو، میکوں نال رلئی ڄلو۔ حضور سینے نال لاتے، فرمائنے میݙا عاشقا، میڑھے میں محمد کوں لانا، سوا رب دی رضا دے، ٻئے پاسے جھاتی پانا۔ یارا تیݙے نال میݙا وعدہ ہے، جݙاں میں جنگ مکیساں، جݙاں مدینے قدم ٹکیساں، ساریاں کنوں پہلے تیکوں میں محمد بھا کول پیساں۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے سرکار فرمائے، رو نہ، ذمہ وار میں آں، مدینے وی میں ہوساں، تیݙی قبر آلے نگینے وی میں ہوساں۔ جے اگر تیݙے سینے وچ عشق محمد دی برات ہوسے، توں بعد چ پڄسیں، پہلے تیں کنوں موجود تیݙی قبر اچ محمد دی ذات ہوسے۔ جتنی مدنی سمجھایا، عاشق دا دل جھلیجݨ اچ نی آیا۔ مسلمانو، عاشق فرمیندن، وے یار، عاشق دے سینے وچ ایویں صبر ٻہندا کائنی، جیویں پروݨ دے وچ پاݨی رہندا کائنی، جیویں پروݨ پاݨی کوں نی تھرا سڳدا، عاشق دے سینے وچ صبر ہی نی آ سڳدا۔ فرمائنے جتنی مدنی سمجھایا، عاشق رو تے ول پچھوں پیا آیا۔ جݙاں مدنی کوں دوڑدا ݙٹھے، دوڑدیاں ہوئے پڳ ڈھہ ڳئی اے، جتی لہہ ڳئی اے، ہنج وہہ ڳئی اے۔ میݙے مدنی لہہ پن گھوڑے کنوں، آکھے نے آ وے یارا، میݙے ہتھ وچ ہتھ ملا۔ آ وے، میݙے ہتھ دا معنی وی سمجھ، اپݨے ہتھ دا معنی وی سمجھ۔ میݙا کریما، کیا معنی تیݙے ہتھ دا، کیا معنی میݙے ہتھ دا؟ فرمائنے میݙے ہتھ دا معنی، میں تیکوں کتھائیں نہ رلیساں، قبر حشر دی ذمہ واری چیساں۔ تیݙے ہتھ دا معنی، اکھ وک ڳیو میݙے دیدیں وچ، کن وک ڳیو نی میݙے شنیدیں وچ، دل وک ڳیو میں محمد دی یاد وچ۔ وے ݙیکھیں تاں میکوں ݙیکھیں، سݨیں تاں میکوں سݨیں، سکیں تاں میݙے کیتے سکیں۔ جݙاں مدنی سمجھایا، عاشق رو تے واپس آیا، رو رو تے الایا، آہدے شالا مول سلامت نیواں، راہ وچ لڑدن چور۔ وے مسلمانو، اوندے سینے وچ تاں میݙے محمد دے عشق دا نور ہا، لیکن نفس امارہ وی تاں نال ضرور ہا۔